أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. تختی نمبر 12. تشدید. تشدید اس علامت کو کہا جاتا ہے جو 3 دندانوں کی شکل کے اندر کسی بھی حرف پر ہوتی ہے، اور اس حرف کو جس پر یہ علامت ہو 2 مرتبہ پڑھا جاتا ہے. ایک مرتبہ پچھلے لفظ کے ساتھ ملا کر، دوسری مرتبہ اسے علیحدہ سے پڑھا جاتا ہے. جیسے با پر، ابا میں با پر شد کی علامت ہے، تشدید کی علامت ہے. اس کو اس طرح پڑھیں گے: الف زبر با اب، با زبر با، ابا. الف زبر با اب، با زیر بی، ابی. الف زبر با اب، با پیش بو، ابو. ابا، ابی، ابو. الف زیر با اب، با زبر با، ابا. الف زیر با اب، با زیر بی، ابی. الف زیر با اب، با پیش بو، ابو. ابا، ابی، ابو. الف پیش با اب، با زبر با، ابا. الف پیش با اب، با زیر بی، ابی. الف پیش با اب، با پیش بو، ابو. ابا، ابی، ابو. الف زبر با اب، با دو زبر الف بن، ابن. الف زبر با اب، با دو زیر بن، ابن. الف زبر با اب، با دو پیش بن، ابن. ابن، ابن، ابن. الف زیر با اب، با دو زبر الف بن، ابن. الف زیر با اب، با دو زیر بن، ابن. الف زیر با اب، با دو پیش بن، ابن. ابن، ابن، ابن. الف پیش با اب، با دو زبر الف بن، ابن. الف پیش با اب، با دو زیر بن، ابن. الف پیش با اب، با دو پیش بن، ابن. ابن، ابن، ابن. الف زبر تا ات، تا زبر تا، اتا. الف زبر تا ات، تا زیر تی، اتی. الف زبر تا ات، تا پیش تو، اتو. اتا، اتی، اتو. الف زیر تا ات، تا زبر تا، اتا. الف زیر تا ات، تا زیر تی، اتی. الف زیر تا ات، تا پیش تو، اتو. اتا، اتی، اتو. الف پیش تا ات، تا زبر تا، اتا. الف پیش تا ات، تا زیر تی، اتی. الف پیش تا ات، تا پیش تو، اتو. اتا، اتی، اتو. الف زبر تا ات، تا دو زبر الف تن، اتن. الف زبر تا ات، تا دو زیر تن، اتن. الف زبر تا ات، تا دو پیش تن، اتن. اتن، اتن، اتن. الف زیر تا ات، تا دو زبر الف تن، اتن. الف زیر تا ات، تا دو زیر تن، اتن. الف زیر تا ات، تا دو پیش تن، اتن. اتن، اتن، اتن. الف پیش تا ات، تا دو زبر الف تن، اتن. الف پیش تا ات، تا دو زیر تن، اتن. الف پیش تا ات، تا دو پیش تن، اتن. اتن، اتن، اتن. الف زبر سا اس، سا زبر سا، اسا. الف زبر سا اس، سا زیر سی، اسی. الف زبر سا اس، سا پیش سو، اسو. اسا، اسی، اسو. الف زیر سا اس، سا زبر سا، اسا. الف زیر سا اس، سا زیر سی، اسی. الف زیر سا اس، سا پیش سو، اسو. اسا، اسی، اسو. الف پیش سا اس، سا زبر سا، اسا. الف پیش سا اس، سا زیر سی، اسی. الف پیش سا اس، سا پیش سو، اسو. اسا، اسی، اسو.
الف زبر سا اس سا دو زبر الف سن السن الف زبر سا اس سا دو زیر سن السن الف زبر سا اس سا دو پہ سن السن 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 الف زیر سا اس سا دو زبر الف سن السن الف زیر سا اس سا دو زیر سن السن السن الف زیر سا اس سا دو پہ سن السن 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 الف سا اس سا دو زبر الف سن السن الف سا اس سا دو زیر سن السن الف سا اس سا دو پہ سن السن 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 الف زبر جیم اج جیم زبر جا اجا الف زبر جیم اج جیم زیر جی اجی الف زبر جیم اج جیم پہ جو اجو اجا اجی اجو الف زیر جیم اج جیم زبر جا اجا الف زیر جیم اج جیم زیر جی اجی الف زیر جیم اج جیم پہ جو اجو اجا اجی اجو الف پہ جیم اج جیم زبر جا اجا الف پہ جیم اج جیم زیر جی اجی الف پہ جیم اج جیم پہ جو اجو اجا اجی اجو الف زبر جیم اج جیم دو زبر الف جن اجن الف زبر جیم اج جیم دو زیر جن اجن الف زبر جیم اج جیم دو پہ جن اجن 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 الف زیر جیم اج جیم دو زبر الف جن اجن الف زیر جیم اج جیم دو زیر جن اجن الف زیر جیم اج جیم دو پہ جن اجن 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 اسی طرح آخر تک اس کو پڑھیں گے. مثلا الف زبر حا اح حا زبر حا احا الف زبر حا اح حا زیر حی احی الف زبر حا اح حا پیش حو احو احا احی احو الف زیر حا اح حا زبر حا احا الف زیر حا اح حا زیر حی احی الف زیر حا اح حا پیش حو احو احا احی احو الف پیش حا اح حا زبر حا احا الف پیش حا اح حا زیر حی احی الف پیش حا اح حا پیش حو احو احا احی احو